مان سرعام چوان ٿو ته مان شڪارپور جو دادا آهيان. تون اسان جي اڳيان ٽيلر نه ڪندو ڪر پٽ، اسان تو جهڙن کي گاهه به نه وجهون. تون اجائي ڦوشر نه ڪندو ڪر اڙي ڄٽ، هلا ٿي ڊڄڻا ڪانء. چوي سراج خان مارفاڻي، شڪارپور وارو، تون جن تي ٽڏندو آهين، اهي اسان کان ڏڪندا آهن، هروڀرو اسان جو بلٽ نه ڦيراء، جي اچي ويو غصو ته ختم ڪري ڇڏيندس تنهنجو قصو، ختم ڪري ڇڏيندس تنهنجو قصو. تون اسان جي فيمس ٿيڻ تي سڙين ٿو، اڙي منافق، ٻڏي نه مرين ٿو. رب جنهن کي چاهي وڌائي، رب جنهن کي چاهي بازي کٽائي. تون ڙي ڇو ٿڌا ساهه ڀري، ڦوڪٽ ڪرين ٿو، هلان ٿي نيت جا پليت. چوي سراج خان مارفاڻي، شڪارپور وارو، پوک کي پاڻي، بندي کي نيت، اها ئي رهي آهي اسان جي رسم ۽ ريت، رسم ۽ ريت. اسان سان اهو مقابلو ڪري جنهن وٽ شينهن جهڙو جگر ۽ هر فن مولا هنر هجي. اڙي اوئي ڄٽ، باقي ڳاٽ مٿي ڪري هلڻ سان ڪو مڙس ماڻهو ۽ راڄ جو راڻو ناهي ٿيندو. هلان ٿي گدڙ، چوي سراج خان مارفاڻي، شڪارپور وارو، جنهن جوئي ۾ شينهن پير ڀري، اتي ڀلا گدڙ شڪار ڪيئن ڪري، اتي ڀلا گدڙ شڪار ڪيئن ڪري. منهنجي روئڻ، تڙپڻ، سڏڪڻ کي ڪير به نٿو سمجهي. آخر ڪيئن وساريان پيار پنهنجو. مطلب وارو پيار هجي ته وسري به ويندو آ. سچو پيار مرڻ تائين نه وسرندو آ. سادلا شھر جهاني وارا، ڪيئن وساريان پنهنجي جاني کي. مان ته جيئان ئي ان جي لاء ٿو جڳ ۾. مان ته جيئان ئي ان جي لاء ٿو جڳ ۾. ورهن کان ڪاٽيا هن ويري وڇوڙا مون. تون جيڪي هٿيار گيم ۾ هلائيندو آهين، اهي اسين هٿيار حقيقت ۾ هلائيندا آهيون. تون پاڻ کي وڏو ٽاپ جو ونر ٿو سمجهين، تو جهڙا ٻار گيم ۾ فائنل ڪري روئاريندا آهيون. هلان ٿي پٽ، تنهنجي گيم اور آ. چوي سراج خان مارفاڻي ۽ ڀاء عبدالمجيد مارفاڻي شڪارپور وارو، تون پب جي کيڏڻ جي لائق ناهين، تڏهن ٿو روز نيو I D ٺاهين، تڏهن ٿو روز نيو I D ٺاهين. بين بجاتي هئي ناگين. اسان شريف آهيون ڏسڻ ۾ ۽ محبتي آهيون ملڻ ۾ باقي جيڪو دشمني ڪندو آ ان جي پوري عمر گذرندي آ روئڻ ۾ چوي شاهد خان ڪورائي ۽ اسد ڪورائي رحيم يار خان ميان والي قريشان وارو اسان جي کلڻ سان ئي وڏو ڌڪ لڳندو آ دشمن کي. هلا اٿو اسان تي جلڻ وارو، مڙي وڃو نه ته اهڙي حالت ٿيندؤ جو کلندؤ زمانو سارو، کلندؤ زمانو سارو.